Subscribe to the Tajweed UL Quran Worldwide to learn Quran with Tajweed and Islamic education and contact us to join online classes. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ميم را فتح مر را واو ضب مرو مرو راب فتح رب يا كسر بي ربي ميم دال ضب مد دال تا فتح دت مدت حا قاف ضب حق قاف تا فتح قد حقت واو فتح و تابا فتح تبا فتح ب وثب تابا فتح تبا تا فتح بت تبت همزة فتح حاط تا فتح حط تا ضمة أحط ميم ضمم سين ميم فتح سم ميم دبل فتح من مسمن همزة نون فتح أن نون فتح ن ميم نون ضب من نون فتح ن أن من وصاد فتح وصاد با ضب مصوب حا كسرحي والصبح وشين فتح والشين ميم فتح شم سين كسر سي والشمس فا فتح ف طالام فتح طلام دبل ضم نون فطل فلام كسر فيل حاجيم فتح حجيم كسر جي في الحج. Learn Quran online with proper Tajweed, UK, USA, Canada and worldwide. Highly qualified, male and female Quran tutors. Class time of your choice. 3-day free trial class. The fee is very reasonable and affordable, 30% off. Female teachers for female students. So don't send your kids outside for Quran learning, join online today and get 3-day free trial class.